نظم پیش خدمت ہے بھئی۔ دنیا ست رنگی چادر ہے، ذاتی نئیں منگی چادر ہے۔ رنگ ون پونے زندگی دے، کجھ فخر تے کجھ شرمندگی دے۔ ہاساں دے نال بکھیڑے ہن، مٹھ پیار دی تاڑ اچ جھیڑے ہن۔ کجھ لوگ جھڑکل ہوندے ہن، رڄ کے بے عقل ہوندے ہن۔ اور مرداں دے جھیڑے توبہ کر، ہن موت سنیڑے توبہ کر۔ سالاں تئیں رولے چلدے ہن، کئیاں تے حولے چلدے ہن۔ کئی رنگ دے وچ ہتھیار آندن، خود وی مردن جیرھے مار آندن۔ اور چلدے ہن کیس عدالت وچ، وکدی جائیداد وکالت وچ، چکریندن چکر کچہری دے، نہ پچھ انجام دلیری دے۔ اور ہک جھیڑا ہے یار زنانیاں دا، انہاں ماواں ماسیاں نانیاں دا، جنوں آدھے لوک ݙیراݨیاں ہن، قیامت دیاں یار نشانیاں ہن۔ ہن ترکھے ٻول نناݨاں دے، جنجے نکلن تیر کماݨاں دے۔ اور کتھے ماواں رت بھرڄائیاں ہن، کتھے دشمن ماء دیاں ڄائیاں ہن۔ اݨ پڑھیاں سساں کے آکھاں، روواں یا ہساں کے آکھاں، خود جوڑ کے آپ وڄیندیاں ہن، پتراں دے گھر اڄڑیندیاں ہن۔ جھیڑے زندگی دا حصہ ہن، ہر وانڈھے واڑ دا قصہ ہن۔ اے منظر ذہن اچ رکھو بھائی، اے منظر ذہن اچ رکھو بھائی، مزہ وت جھڑ جھنگ دا چکھو بھائی۔ ویڑھے وچ کھیݙدے ٻال ودن، سب چھوٹے وݙے نال ودن۔ کوئی ٻال چڑھیندا ہے ݙوجھے نوں، یا ہتھ چا لیندا ہے ݙوجھے نوں۔ بس چیک چہاڑا مچ ویندا ہے، مچ کھیݙ وچالے کھچ ویندا ہے۔ ماواں دا پارا چڑھ ویندے، شیطان جو ݙیہدے ٹھر ویندے۔ ڳل تپداں تپداں تپ ویندی، جنجے کوچ سپیٹاں نپ ویندی۔ اور طعنے تے طعنہ ٹھا لڳدے، جنجے اہݨ دا گولا آ لڳدے۔ سالاں دے بھینڈ پٹیندے ہن، اݨ سݨیاں نوں سݨویندے ہن۔ پھل ایجھیں رنگلے کردے ہن، سݨ سݨ کے چیتے پھردے ہن۔ کجھ نال اشارے چلدے ہن، ہک ٻئے دے بارے چلدے ہن۔ کم توپ دا جبھ کر ݙیندی ہے، اتھے شرم حیا مک ویندی ہے۔ ہن لڳدیاں مکیں تلیاں تے، ہسے لوک کھلو کے ڳلیاں تے۔ اور عزتاں دا جنازہ چا ویندی، ڳل گھر دی چوک تے آ ویندی۔ اور کوڑے بہتان جڑیندیاں ہن، ڳݨ ڳݨ کے سڄݨ ݙسیندیاں ہن۔ اور شیطان کناں نوں ہتھ لیندے، ہک واری نئیں وت وت لیندے۔ ایݙوں جھیڑا تے اوݙوں ٻال ہوندن، وت کھیݙدے ہک ٻئے نال ہوندن۔ بالآخر جھیڑا مک ویندے، دریا طعناں دا سک ویندے۔ ݙینہہ اپݨی جھوک لݙا ویندے، ٹکراں دا ویلا آ ویندے۔ کم کار توں گھر دے سائیں ولدن، ٻالاں ݙئیں اݙ کے ٻاہیں ولدن۔ اور ہر پاسے چپ دا راج ہوندے، گھر پکدا پیا اناج ہوندے۔ ہر ٻال تے کردی لا ویندی، اور ماء ورتاوݨ تے ٻہہ ویندی۔ ہر ٻال تے کردی لا ویندی، ہر ٻال دا اپݨا منہ ہوندے۔ میں میں ہوندی، توں توں ہوندے۔ کوئی آہدے گھنگلو نہ کھاندا، کوئی ساڳ تے تݙی گھت ٻاہندا۔ ماء چمچیاں نال ݙریندی ہے، ݙنڈ ٻال توں زیادہ پیندی ہے۔ انجیں اپݨا آپ پٹیندی ہے، نالے ٻالاں نوں غربیندی ہے۔ وت سوچ کے آہدی ہے کاکے نوں، بے سنتے تے بے واکے نوں، ونڄ چاچی ماس پکایا ہئی، جیڑھی میں نال جھیڑا لایا ہئی۔ بھاڄی گھن آ اس چاچی توں، بے دیدی تے وݙواتی توں۔ کجھ اتھ لڳدن، کجھ اتھ لڳدن، جھا جھا تے جھیڑے نت لڳدن۔ رناں دے لیکھے کیڑھے ہن، جز وقتی عارضی جھیڑے ہن۔ ݙینہہ سارا جھیڑا لیندیاں ہن، وت شامی بھل بھل ویندیاں ہن۔ ہک جھا تشریف رکھیندیاں ہن، سر پھول کے صلح کریندیاں ہن۔ اور میݙے جگر کہاݨی مک ڳئی اے، مس قلم میݙے دی سک ڳئی اے۔ آخر وچ عرض اے بھیݨاں نوں، سب سیاݨیاں نال شدیݨاں نوں، اے جھیڑے اپݨے تائیں رکھݨین، پاسے تے سر دے سائیں رکھݨین۔ بھائیاں نوں رل کے ٻاہوݨ ݙیو، اے ویڑھے سانجھے راہوݨ ݙیو۔ ناظرین، آپ دیکھ رہے ہیں میانوالی ہوم ٹاؤن اور میرے ساتھ تشریف فرما ہے ثمر عباس، اور جو یہ پیج اور یہ ٹک ٹاک چلاتے ہیں۔